حضرت حذیفہ رضی اللہ عنہ بیان فرمائنی، پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ شپا چہ وابا پاد ات، علماء گشاں وتی پوریں دپی مسواک جا، بلکیں وتی دتان اور زبان، حتی ہارو مکمل پوریں دپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ گلگل جت و پدا مسواک جا، تاکہ دپا مکمل مردم شر پاک و صاف بکن، تاکہ دپ ءِ تہا چہ ہچ وڑیں بدبوئی میئے۔ و سنت ہمشیں کہ مردم ہر وقتاں شپا چہ وابا پاد کئے مسواک بجاں، پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے چیز دوست بوتا۔ اولی چیز ہمشیں کہ مردم ءِ دپ ہوں پاک و صاف بی اور پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سنت سرا عمل ہم بی، مردم ءَ ثواب رسیت۔ و ہمے وڑا لہتے علماء گوشی کہ اگاں روچا ہم مردم دیرا وپت، مثلاً کم و دراج وپت و پدا پاد ات، گڑا بایدیں وتی دپا مسواک ہم بجاں، پرچا کہ مردم اگاں تاں دیرا بوپسی تو آئی دپا بدبوئی کیتیں۔ و چونایا عموماً ہم مردم ہر ٹیما مسواک بجاں، دز نماز ٹیما، ہر نماز وہدا، شپا چہ وابا پاد کئے یا روچا کجام وقتیا وپسیت و پدا پاد کئے، مسواک جنگ شریں چیزے کہ مردم ءِ دپ ہم پاک و صاف بی اور چہ آئی دپا بدبوئی ہم نیئیت۔ آ مردم کہ دائما مسواک ءِ پابند انت، مسواک جاں۔ اللہ رب العالمین ءَ چہ دعا انت کہ اللہ رب العالمین مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ تمام سنتانی سرا عمل کنگ ءِ توفیق بدیات۔